aux effets de commerce qu'on appelle بالعربية الأوراق التجارية. Ce sont des instruments de paiement et de crédit. Et ça permet donc aux professionnels ainsi qu'aux particuliers d'effectuer certains paiements, que ce soit au comptant et à vue, يعني نقدا بالحاضر ولا à crédit, à terme. يعني يكون البaiement échelonné, يكون البaiement مؤجل. D'accord? وذاك surtout, il est permis, il est يعني effectué à travers ce qu'on appelle les lettres de change, les kimbieled, qu'on appelle aussi les traites. En français, on l'appelle lettre de change ou traite. بالعربية نقولوا الكمبيالة كمبيالات. Par contre, le chèque, est-ce que vous m'écoutez? Oui, monsieur. خاطر تقصت الكونيكسيون وتوا رجعت يظهر لي. نو ظهرلي ما تقصدش. ممكن تمشي. B. Donc, le chèque, c'est un moyen de paiement. Il permet donc d'effectuer des paiements. C'est un moyen de paiement à vue et au comptant. نقدا وبالحاضر. يعني dès qu'il est émis, le chèque donc permet d'effectuer un paiement immédiat. Et donc, que ce soit là, تسمعوا فيا خرجت لي تشوفوا في الميساج on dirait que فما je suis déconnecté. C'est bon? عملت كونكتي سافا نسمع فيك. Donc, est-ce que vous m'écoutez? Oui, monsieur. فما صوت نسمع فيك. Et j'ai des messages de temps à autre, j'ai des messages comme quoi je me suis déconnecté. فهمتني؟ ويبدا فهم تعمل سينيال نتاع déconnexion. monsieur juste كنت كي ما نسمعكمش donc نقول اللي انا يعني j'ai perdu la connexion. Bref, هذا الشيما نتاع الشيك واللي هو il peut s'appliquer aussi à la lettre de change. Mademoiselle, مانيش نسمع فيك بالكدا. Apparemment, j'ai un problème de connexion. Je vais vérifier le modem et puis je reviens juste une minute. D'accord? D'accord. Alors, vous êtes toujours là? Oui, monsieur. Ben, Inch'Allah, تكمل السيانس. Sinon, نوليو
une séance de rattrapage, on se met d'accord à une séance de rattrapage. Bien, donc, le chèque, il obéit à ce schéma, un schéma qui comporte plusieurs opérateurs. Il s'agit essentiellement de 3 opérateurs. Le tireur, c'est-à-dire celui qui va effectuer un paiement, le débiteur, el-medin, a donc une dette à payer, à régler. Au lieu de la régler directement au profit du bénéficiaire, donc même pas Andy la possibilité d'utiliser la suite, donc hein, il donne l'ordre à la banque tiré en rouge, hein, les maktoubas en rouge, hein. Donc il y a un ordre d'effectuer un paiement immédiatement au profit d'une tierce personne qu'on appelle le bénéficiaire. Donc, fama relation entre 3 parties. Le tireur du chèque, ساحب الشيك اللي هو عنده un compte courant واللي يستعمل الكونت نتاعو pour effectuer certains paiements. Il a déposé des sommes dans une banque qui gère son compte courant. Au lieu de payer directement le bénéficiaire, يعطي order للبنك والبنك هي اللي تعطي تعمل effectuer le paiement. D'accord? Donc, il y a le mécanisme de chèque ou le mécanisme aussi de la traite de la lettre de change. Elle obéit aussi à ce même mécanisme, à ce même schéma. Donc, le chèque, qu'est-ce qu'on fait? On donne un ordre à la banque d'effectuer un paiement au profit d'une tierce personne qu'on appelle le bénéficiaire. Donc, un chèque, c'est quoi? C'est un titre par lequel une personne, avec la définition du chèque, par lequel une personne qu'on appelle le tireur, qui est titulaire du compte bancaire, Tati Amr donne l'ordre à un banquier, le tiré, de payer à vue et au comptant, une somme d'argent à son profit ou à une troisième personne, le bénéficiaire. À son profit, il est c'est lorsqu'il s'agit d'une opération de retrait. وقت اللي احنا باش نمشيو للبنك ونحبوا نجبدوا فلوس وباش نعملوا اوبيراسيون دو روتري، انسان عنده ان كونت اون بانك ويحب يغوتير دو لارجون من الكونت نتاعو. Ça s'effectue aussi à travers un ordre qui est donné à la banque. Et ça s'effectue aussi à travers un chèque. أما مش le même chèque اللي نستعملوه pour يعني payer une tierce personne. كي تمشي للبنك باش تعمل ان روتري، شكون عنده فكره كيفاش سيفيكتو لو روتري دون سوم دارجون auprès d'une banque؟ personne؟ كيفاش نجبدوا فلوس من البنك؟ شنو هي الورقه اللي نعمروها؟ فما ورقة مكتوب عليها غوتخي نورمالمون، جوست تعطيها وكا. هذيك يسميوها ان شيك فولون، يسميوها شيك فولون اي سي اون فورمول دو شيك. هاك الفورمولير هذاك اللي تلقاه على الجيشي نتاع لاجونس نتاع البنك اللي حاله فيها يبدا عندك فيها الكونت نتاعك، سا سابيل ان شيك فولون، وعندها نفس الكونفيغوراسيون نتاع الشيك العادي. داكور؟ وفيها دونك ان اوردر اللي انت تعطيه للبنك نتاعك ديفيكتوي ان بايمون مش ا نيمبورت كي مي الفايتك انت. دونك ريتو دونك لهنا le paiement il est soit effectué au profit d'un tiers, donc le bénéficiaire, ou le paiement effectué au profit du tireur en lui-même. Donc on parle d'une opération de retrait. Donc ما نجموش نتصرفوا في un compte courant من غير شيكات pour pouvoir يعني disposer de l'argent اللي موجودة في le compte courant. On a besoin d'ordres qui sont donnés à travers des chèques. والشيك هذا ينجم يكون ان شيك كونفونسيونيل كلاسيك اللي هو ديستيني لي بينيفيسيير، كيما ينجم يكون ان شيك فولون اللي هو اك الفورمولير اللي نلقاوها في لي غيشي نتاع البنك، واللي هما دونك نعمروهم اسوي سي جامي اون ا بوزوان دو روتيري دي سام من لي كونت نتاعنا.
Donc, c'est toujours un ordre que le tireur donne à son banquier pour qu'il effectue un paiement, soit au profit d'un bénéficiaire, le chéquier classique, soit au profit de soi-même, lorsqu'il s'agit d'une opération de retrait, ou donc le chèque volant. D'accord? باش نشوفوا توا quand est-ce que le chèque devient payable? Quelles sont les conditions pour que le chèque soit payable? Et on doit parler dans ce cas-là de la provision. La provision, l'arabe, on l'appelle al-ma'una, et c'est les sommes qui sont l'équivalent du montant qu'on a inscrit sur le chèque. D'accord? Donc, il faut que, tout d'abord, que la provision, elle doit exister, que les sommes doivent exister dans un compte courant ouvert dans un établissement bancaire. لازم تكون donc البروفيزيون هذه موجودة. وقتاش تولي مش موجودة؟ وقت اللي الكونت bien qu'il est ouvert, il est donc débiteur, un compte débiteur dans le sens où ما فيهش فلوس, soit zéro, soit فيه يعني un débit, يعني فيه des sommes négatives اللي البنك تسالهم للكليون نتاعها, des crédits, des agios, des hein? Oui. مش يا أخي أنت كي باش تخلص حاجة بالشيك ماك جوست تكتب معناتها وبعد كاش أموره إذا كان اللي عطاك الشيك معناتها هو في الروج ولا معناتها هو الشيك باش يكون بيابل في الحالات الكل ولا لا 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 هذا ريت اللي انت نشوفوا فيه. طب شوفوا وقتاش الشيك اللي بيابل افكتيفمون, وقتاش يخلص الشيك, والبنك ان با اوبليجي دو بايي لي شيك الكل. يعني انا نجبد شيك ونعمر ونعطيك سي بون كهو, لا, il faut que la provision, il faut que les sommes, انا باش نعطي اوردر للبنك باش تخلص اون سوم, علاش؟ خاطر اودعت اموالي عند البنكه هذيك, فهمتني؟ هذوك فلوسي عندها, دونك باش تتصرف لي فيهم. اون ديري الوكيل نتاعي, البنكه هي الوكيل نتاعي, باش انا نعمل البيمون ديريكتومون, نوكل البنكه ونعطيها توكيل, وهي دونك باش تعمل لك البيمون الفايتي. البنكه يعني فهمت, dans le sens où c'est mon argent et il faut que j'ai يعني préalablement j'ai déposé suffisamment d'argent pour que mes chèques soient payables. Donc la provision, elle est l'équivalent à la somme que j'ai inscrit sur le chèque. Il faut que cette somme soit existante. Il faut que موجودة في الكونت. وقتاش تكون مش موجودة؟ وقت اللي الكونت يكون ديبيتور, ما فماش سوفيزامون, ما فماش فلوس بكل, باردون, ما فماش فلوس بكل, ولا فما بالعكس يعني دي فالور نيجاتيف, ولا وقت اللي الكونت كاريمون يكون ديجا كلوتوري, تسكر الكونت. خاطر فما بارفوا des clients de banque اش يعملوا؟ يسكروا les comptes نتاعهم et ils gardent des formules de chèque, bien que c'est interdit par la loi. Ou le compte peut être définitivement, il faut que tous les instruments de paiement, que ce soit chiquettes ou des cartes de crédit, ils doivent être restitués et détruits, hein, restituer le banque et puis détruits. Sur place, le chef d'agence ou l'île بالcompte نتاعك يقطع الشيكي et il détruit la carte de crédit اللي كنت تستعملها فك الكونت هذاك. Et donc, parfois, on ne respecte pas cette formalité. ويقعدوا ناس عندهم كارني تشيك نتاع كونت قديم, ويتلز فهمتني في situation de difficulté financière, économique, شي يعمل يجبد داك الكارني القديم, donc dans ce cas-là, il va pas être payé. Et donc, c'est un cas d'inexistence de la provision. Et c'est sanctionné. Donc, je fais les sanctions applicables dans ce cas. Ensuite, cette provision doit être suffisante. C'est-à-dire qu'au moment de la présentation du chèque au paiement, le compte doit comporter suffisamment de fonds pour couvrir le montant du chèque. Parfois, le compte موجود وفيه des sommes, mais
les sommes déposées dans le compte, au niveau du compte, ne couvrent pas le montant du chèque. Donc, la banque, qu'est-ce qu'elle doit faire? Elle doit payer à concurrence des sommes déposées. مثلا j'ai tiré un chèque ب 10 ملايين وانا عندي 5 ملايين بركة في الكونت. البنكة تخلص à concurrence de 5000 والشخص اللي عطيته البينيفيسيار اللي باش يخلص بالشيك هذاك مطالب انه ياخذهم ل 5000. ما يجيش يقول انا حاجتي ب 10 ملايين، انا الشيك نتاعي في 10 ملايين، يا ناخذ 10 ملايين يا ما ناخذش ونمشي نشكي على 10 ملايين. لا، موجودين 5 ملايين il sera payé à concurrence des 5000 اللي موجودين. ويعملوا شهاده في عدم الخلاص في الغريكه، هكا الديفيرونس هذيك لي 5000 اللي قعدوا يعملوا فيهم ان سيرتيفيكا دو نون بايمون، شهاده في عدم الخلاص. داكور، هكاك دونك يسهلوا اكثر من بعد مساله التسويه نتاع هكا الانسيدون دو بايمون نتاع وضعيه الشيك هذاك اللي هو ما فيهش سوفيزامون دو بروفيزيون. داكور، دونك هذه la condition, c'est que au moment de la présentation du chèque au paiement, il faut qu'il y ait suffisamment de fonds pour couvrir le montant du chèque. Enfin, il faut que la provision doit être disponible. Parfois, نجمو نلقاو des sommes suffisantes, يظهروا كأنهم suffisantes pour couvrir le montant du chèque, mais ما هماش disponibles dans le sens où ces sommes sont bloquées. blocage كيفاش يصير؟ ينجم يصير مثلا suite à تنشوف من بعد مثلا كي باش نخرج ان شيك سيرتيفيي، فما فورماليتي نتاع سيرتيفيكاسيون دو شيك، وسيرتيفيكاسيون دو شيك هذه ليش تصلح؟ قاعدين تبعوا فيها؟ Oui, monsieur. باهي، فما شيك اسمه لو شيك سيرتيفيي. اش يعطي الشيك هذا؟ انا اون طونك شخص عندي ان كونت كورون، اش نجم نعمل؟ نجم نخرج شيك ومن بعد نمشي ايميدياتمون للبنك نتاعي ونجبد الفلوس الكل اللي عندي في البنك، نعمل روتري ونخرج الفلوس الكل اللي عندي في البنك. والشخص اللي عطيته الشيك لو لوندوما ولا ما نعرفش بعد انا وقت اللي باش يمشي باش يجبد الشيك يلقى الكونت فارغ. فما ناس باش يتفاداو حاجه من النوع هذا، ايش يعملوا؟ يطلبوا من الحرفاء نتاعهم باش يعطيهم شيكات مضمنه سيرتيفيي. لو شيك سيرتيفي هذا اش فيه كوم غارونتي؟ فيه غارونتي من البنك، يعني البنك لا تيست اني المونطون هذاك موجود في الكونت. دو دو المونطون هذاك تخرج وتحطه دو كوتي وتبلوكيه على ذمة البينيفيسيار لمدة 8 أيام. 8 أيام يقعد هاك المونطون نتاع الشيك هذاك اللي هو سيرتيفيي محطوطين على ذمة فلان الفلاني اللي هو البينيفيسيار نتاع الشيك، وما نجم يتصرف فيهم حتى حد. دونك وقت اللي انا خرجت ان شيك سيرتيفيي عندي في الكونت مثلا 20 دينار، وخرجت ان شيك سيرتيفيي نتاع 15000 دينار، ومن بعد خرجت ان شيك قيمته 10 ملايين لو لوندوما، وانا ماشي في بالي اللي عندي دونك 20000 دونك تو يخلص ودبر راسه. الشيك الثاني فيه بيان كو الكونت فيه صحيح فيه 20000 والشيك يعني فيه 10 ملايين، دونك ابارامون سي سوفيزون، اما فك ال 20000 هذوكم فما 15000 ديجا اون تيتي بلوكي بور كوفرير هاك الشيك سيرتيفيي اللي انا خرجته قبل. داكور، وقتها دونك كيف ينجموا يرجعوا الشيك هذاك بيان كو الفلوس موجودين، اما محطوطين على ذمه كليون اخر، محطوطين على ذمه بينيفيسير اخر. هذه سيتواسيون نتاع نوع من انواع لانديسبونيبيليتي نتاع البروفيزيون، وقت اللي تكون البروفيزيون محطوطه على ذمه شخص معين، خاطر نوتامون انا عملت ان شيك سيرتيفي. مسيو السيتواسيون وي مسيو الشيك سيرتيفي شنو يفرق في الشكل على الشيك العادي؟ في سيناتور زايده معناها ولا شنو؟ لا سي لو ميم شيك
اما تتحط فيه الكاشي نتاع البنك، تهزو للبنكة انت للاجونس نتاعك، وتحب تقول لهم راني سورتو شكون يتعاملوا باللي شيك سيرتيفي، سورتو الدولة مثلا باش تخلص امبو، باش تخلص في المحكمة مثلا عندك واحدة باش كومون ابيل سا غرامة باش تخلصها اون اموند ولا حاجة، ساعات تحب تخلص بالشيك يطلبوا منك ان شيك سيرتيفي. في المعاملات مع هياكل الدولة ومؤسسات الدولة جينيرالمون يطلبوا شيك. ايش تعمل وقتها؟ تاخو اون فورمول دو شيك مش شيكي نتاعك العادي، وتهزها للاجونس نتاع البنك نتاعك وتقول لها نحب تعمل لي هنا سيرتيفيكاسيون نتاع الشيك هذا بالمونطون نتاع 20000 دينار. يحط لك الشيف داجونس الكاشي نتاعو، ويحط الدات نتاع السيرتيفيكاسيون، ويعمر دونك هاك يعني فما ان كاشي ومن داخل يتعمر بستيلو، يزيدوا الشيف داجونس يزيدوا كيلكو مونسيون، وذاك هو سي لو ميم شيك اما فيه الكاشي نتاع لاجونس نتاع الشيف داجونس نتاع البنكة اللي هي تشهد ان هاك المونطون هذاك راهو موجود، وراهو الى ايتي بلوكي على ذمة البينيفيسيير اللي هو انديكي في الشيك لمدة 8 ايام. داكور، دونك سي لا ميم فورمول، سي لو ميم شيكي، اما زايد ان كاشي سبيسيال موجود في البنكة. داكور. وكان يفوتوا 8 ايام هذوكم يرجعوا عادي، معناها يرجعوا للكونت. صحيت، تخي بيان، صحيت، هذيك هي. يفوت 8 ايام وما جاش يجبد الشيك نتاعو، الفلوس هذوكم يسو ديبلوك ويرجعوا للكونت العادي. وقتها دونك ما عادش مسؤولة، ما عادش هاك الشيك هذاك يولي شيك عادي. ينجم كي يمشي يقول له راه ما فماش فلوس، من فلوسك سيء فاتوا 8 ايام ما جيتش عملت يعني البيمون تاعك، دونك رجعوا راهم الفلوس الكونت العادي وراهم خذاهم بينيفيسير اخر، فهمت؟ دونك هاك البلوكاج هذاك يقعد 8 ايام اونيكمون، مدة 8 ايام. داكور. دونك البلوكاج الثاني ينجم يصير سويت ا دي بروبليم دو جوستيس. ساعات انسان عنده ديون، الدائنين نتاعو شو يعملوا؟ يعقلوا له على امواله، من بين الاموال اللي عنده يبدا عنده مثلا دي كونت اون بانك، دونك يعملوا له عقله على ال الحساب الجاري نتاعو، دونك تولي اموال مجمده، حسابات مجمده، يولي دونك ما عندوش الحق باش يتصرف فيهم. هما في العقل فما يفرقوا بين برشا انواع نتاع عقل، يبداو بعقله توقيفيه اون سيزي اغي، ومن بعد السيزي اغي هذيك تولي فما اون سيزي اكزيكوتوار، عقله تنفيذيه. العقله التنفيذيه هي اللي باش تاخذ بها الفلوس نتاع المدين نتاعك وباش تخلص منهم هاك الفلوس هذوكم، ولا تاخذ المنقولات نتاعو وتبيعهم بالمزاد العلني كرهبته البش نتاعو سيتيرا، وتبيعه بالمزاد العلني ومن بعد تخلص منه. ولو كانهم دونك فلوس مرصودين في بنك، دونك تاخذ اذن بسحبك الاموال هذيك وتخلص منهم سوفيزامون انت والكريونس نتاعك. دونك قبل ما نوصل للسيزي اكزيكوتوار نعملوا اون سيزي اغي ونعطيو اجل. سيزي اغي شنو الهدف منها؟ انها نمنعوا المدين نتاعنا باش انه يتصرف في الحساب الجاري نتاعو، في الكونت كورون نتاعو، خاطر اي سو بو يرى روحه مهدد من لي كريونسي ومن القضايا اللي مرفوعه ضده، يمشي للحسابات نتاعو كل يفرغها ويحطها ايور، ولا يهرب على ليترونجي، ولا فهمتني. دونك نوتامون فما لافير نتاع سليم الريحي، ما عادش تسمعوا بها ولا، اللي عنده برشا يعني دي بروبليم دو جوستيس، والخصوم نتاعو تحصلوا على امر بتجميد الحسابات البنكيه نتاعو حتى لين ينظر القضاء نهائيا في يعني القضايا هذه. داكور. دونك يولي الكونت مجمد وما عندكش الحق باش تصرف فيه، وما تنجم تعمل حتى اوبيراسيون على الكونت هذاك. وقت اللي تخرج انت des formules de chèque على un compte qui a déjà fait l'objet d'une saisie arrêt، bien que عندك فلوس في الكونت، راهم الكونت الفلوس هذوكم وقع تجميدهم ما عندكش حق تتصرف فيهم، ويولي دونك ان انسيدون دو بايمون، ويولي عندك ان بروبليم de chèque sans provision ولا dans lequel la provision a été bloquée. مدمزيل حبيت تسأل على حاجة؟
مسيو كي مثلا كي يبدا الكونت بلوكي، اسكو مم. فما بيريود معينة معناتها ماكس القضاء لازم يقعد فيها باش يتخطي معناتها القضية هذيك، على خاطر انت ولا لي ريكور، انت ولا اجراءات نتاع الطعون اللي باش يعملها، فهمت؟ لا نقصد معناتها خاطر انت قلت حتى ياخذ فيها القضاء نهائيا ديسيزيون، معناتها ما اي فماش حدات ليميت، خاطر كم مثلا كي ناخذوا كعادي عبد ينجم اي يكون يعيش بيه الكونت هذاك، معناتها فماش حاجة في الوام تاعنا تقول انه اي فما معناتها هاك بيريود معين. في الكا هذا ينجم ياخذ اذن من القاضي اذا هو مستحق مثلا بور دي بوزوان كيل جوستيفي انه مازالت دونك القضاء ما نظرش، خاطر مازالت باش يعملوا دي زيكسبرتيز ومازال باش يسموا شو دونك الزمن القضائي مازال مطول، الور كو الديبيتور مستحق فلوسه ولازم دونك يتصرف شويه في فلوسه، دونك باذن قضائي ينجموا يليكزامين سا سيتوياسيون ويشوفوا قداش مستحق فلوس، ويعطيه la possibilité de retirer une somme bien déterminée à concurrence uniquement de cette somme. فهمني؟ mais c'est toujours par un ordre de justice. القاضي هو اللي يقرر، ما يديبلوكيش الكونت complètement، اما يعطيه la possibilité de faire يعني un retrait في حدود اللي طلبوا من القاضي، واللي شاف القاضي انه مثالش ينجم يجبد هكا السوم هذيك والمونطون نتاع لا فالور بلوكي ما عندوش انسيدونس على لا فالور بلوكي، فهمت؟ تولي دونك بأذون قضائية بإذن قضائي ينجم يعمل دي روتري à sa demande et il doit justifier qu'il a besoin de ça، وحاجة يعني اللي هي فيها صفة التأكد، فهمني؟ اما ما فماش دونك طونك ما زالت البروسيدور نتاع القضيه موجوده، ما يصيرش ديبلوكاج وحتى لين يحكم القضاء نهائيا في مآلك القضيه هذيك. داكور؟ Oui, monsieur, d'accord. باهي طب باش نشوفوا une autre question. Bien que il n'y a pas suffisamment de provisions, ou elle est inexistante, ou elle est parfois indisponible, وقتاش la banque est tenue de payer يعني le chèque malgré donc voilà, nonobstant l'absence ou l'insuffisance de la provision. Tout d'abord, فما les petits chèques اللي فيه une somme اللي راها القانون اني اللي ديريزوار، وشاف القانون اني كل شيك قيمته 20 دينار ولا اقل يخلص مهما كانت الوضعيه نتاع الحساب الجاري، فيه فلوس ولا ما فيش. البنكه دونك elle couvre tous les chèques اللي قيمتهم 20 دينار ولا اقل. parfois انسان عنده مثلا باش يخلص مونطون نتاع 200 دينار مثلا، ينجم يستعمل 10 فورمول دو شيك، كل فورمول يحط فيها 20 دينار ويخلصوا les 10 chèques الكل يخلصوا. La banque elle est obligée de les payer. Mais une telle pratique normalement elle constitue une infraction pénale، مثل جنحة ويعاقب عليها القانون بختية، مش عقوبة يعني بالسجن ولا، خاطر فيها النوع من التحايل. فهمتوا الوضعية كيفاش؟ مسيو تعاودها بلاي. باهي في القانون أي شيك قيمته 20 دينار ولا أقل يخلص مهما كانت وضعية الكونت. واضحة هذه؟ يعني فما فلوس ولا ما فماش، البنكة مطالبة باش أن تخلص كل شيك قيمته 20 دينار ولا أقل. واضحة؟ مسيو بلاي كيستيون يا اخي، كيف نقولوا كونت في الروج؟ معناتها وقت اللي احنا ما تنجم البنك تجبد لك من الكونت نتاعك كان يبدا عندك فلوس، معناتها كيف تولي تدخل في الروج؟ مش معناتها روج خذاولك منه فلوس وانت ما عندكش. مش خداولك منه فلوس، معناها تدخل في الروج مثلا تولي
صاروا دي بريليفمون فما قصاصات صاروا في الكونت نتاعك، فما دي بيناليتي خلصوا، دي باردون دي زاجيو. لي زاجيو هما لي زانتيري نتاع البنكة بور تونير اي بور جيري لو كونت كورون على كل اوبيراسيون. ما نعرفش انا نتاع روتري، نتاع فيرمون، نتاع كمبياله، نتاع البنكة تاخو دي زاجيو، يعني الكونتر بارتي نتاع الاوبيراسيون اللي عملتها. ساعاتك لي زاجيو هذوك يساكيمول ويدخلوا في الروج، مش دي بايمون دو فري بايمون. وساعات زاده فما بايمون تو افيكتو ان بايمون، اما وقتها تكون ديجا عندك مع البنك نتاعك اون كونفونسيون دو ديكوفير بانكير. الكونفونسيون دو ديكوفير بانكير هذه اتفاق بمقتضاه تتفاهموا مع البنك نتاعك انه شاك فوا وين يولي الكونت ديبيتور البنكة تولي تخلص لي زونجاجمون نتاع الكليون نتاعها في حدود مبلغ معين. مثلا نجم انا كي نحل كونت في بنكة نتفاهم معها اني تدخلني في الروج ا كونكورونس دو 5000 دينار ولا ا كونكورونس دو 2000 دينار، وكل نوع من الكونفونسيون عنده الكونتر بارتي نتاعو، عنده البري نتاعو. قد ما تكون الديكوفير هذا كبير، قد ما تكون كونتر بارتي اكثر. وهذا نوع من الضمان اللي تعطيه البنكة للي كليون نتاعها، يقولوا ما تخافوش حتى لو كان يكون الكونت ديبيتور ما عندكمش فلوس في الكونت نتاعكم، انا نجم سوا ديزون ندخلكم في الروج، نعطيكم ان ديكوفير بانكير، يعني نعطيكم كريدي ا كونكورونس دو 2000 3000 5000 دينار اللي هو داكور. دونك هذاك بالاتفاق. كان مش بالاتفاق راهو بالاكيوميلاسيون نتاع لي زاجيو اللي نحكي لك عليهم. يعني فما دي زاجيو اللي كل 3 شهور مثلا اوتوماتيكمون يتنحاو لك من الكونت 5 دينار 6 دينار 12 دينار اتسيتيرا. هذوكم لي فري دو توني دو كونت، لي فري مصاريف نتاع التصرف في الحساب هذاك، اون لي زابيل لي فري دو توني دو كونت. لي فري دو توني دو كونت هذوكم يتنحاو اوتوماتيكمون، سي اون اوبيراسيون كونتابل، ما فماش فلوس يعني انت عطيتها، اما كونتابلومون من الكونت نتاعك يتنحاو لك مثلا 15 دينار. يقعد داك الكونت هذاك عامين 3 سنين ما تصرفتش فيه، تجي او بو دو 3 زون تلقى فيه في الروج ما نعرفش انا 500 ولا 600 دينار، وكلهم دي فري دو توني دو كونت، كلهم دي زاجيو اللي اوتوماتيكمون كل 3 شهور ولا كل شهر ينقصوا لك اوتوماتيكمون من الكونت نتاعك. داكور، هذيك سيتواسيون اخرى. وفما سيتواسيون تاع انك تدخل في الروج خاطر عندك اون كونفونسيون، عملت اتفاق مع البنك نتاعك اني تحلك ان ديكوفير اوتوماتيكمون chaque fois وين عندك un engagement bien que le compte est débiteur بسوم تتفاهموا عليها للديبار 2000 دينار 3000 دينار 5000 دينار etc. au-delà ما تتكفلش البنك بخلاص الشيكات ولا لي فيرمون ولا المصاريف اللي هي au-delà de la somme que vous avez يعني que vous êtes convenu مع البنك فيها كل المونطون هذاك. داكور، دونك هنا نحكيو على سيتواسيون تاع دونك ان شيك اللي قيمته 20 دينار ولا اقل يخلص مهما كانت وضعية الكونت، يعني حتى لو كان ما فيش فلوس اون دوا بايي هاك المونطون هذاك. اما وقت اللي انسان دو موفيز فوا يجي يعمر 10 فورمول دو شيك باش يخلص 200 دينار، يعمل ان بايمون دو 200 دينار، هذاك دونك سي اون انفراكسيون بينال ويعاقب عليها القانون. لو كان توصل البنك لافير للقضاء اللي هي ما يعملوهاش رارمون، وين البنك تشكي بالكليون تاعها على اوبيراسيون كيما هكا، مادام عمل حاجه كيما هكا سي كو الي ريالمون دون لو بوزوان وما فماش علاش نزيدو نصعبوا له وضعيته. اما راهو يعاقب عليه القانون بخطيه تتراوح بين 500 دينار حتى 5000 دينار. لو فات انك تعمر plusieurs formules de chèques وتحط فيهم un montant de 20 دينار باش تخلص يعني pour effectuer un paiement اللي هو أكبر من 20 دينار. السيتواسيون الثانية اللي تكون فيها البنك obligé de payer bien que le compte ne comporte pas assez de provisions ولا فيه inexistence carrément de la provision, c'est lorsque la banque
elle délivre à ses clients un carnet de chèques, bien que les clients en question sont des clients interdits de chéquier. فما ناس عندهم مشاكل مع القضاء وصدرت فيهم أحكام متاع شيكات بدون رصيد. من بين العقوبات اللي تطبق عليهم عقوبة المنع من استعمال الشيكات في المستقبل. يوليو donc des personnes interdites d'utiliser les carnets de chèques. ويخرجوا في liste noire qui est donc gérée par la Banque centrale, par يعني un service اللي هو le CCI. الCCI هذا شامل يخرج ليستا اللي هي actualisée de temps à autre فيها les noms des personnes qui sont des personnes interdites d'utiliser des carnets de chèques. والبنكة اللي باش يجيها كليون يحل عندها كونت مطالبة أني الفيريفي الليستة هذه تحلو كونت أما ما تعطيش ان كارنيت شيك لو كان تلقاه في الليستة هذه في الليستة متاع لي زانترديت شيكي. لو كان بنكة عطات الكليون متاعها اللي هو انسكري في الليستة هذه ان كارنيت شيك que soit par négligence خاطر elle n'a pas consulté الليستة هذه ولا بار كومبليزونس شافت اللي هو اسمه في الليسته وهيك سا اعطاته هاك الكارنيت شيك. في جميع الحالات تولي مطالبه باش تخلص جميع الشيكات اللي خرجهم السيد هذايا اللي يسحبهم كي سون تيري بار سيت بيرسون ا كونكورونس دو 5000 دينار. جو ريبيت البنكه تولي مطالبه باش تخلص جميع الشيكات اللي هما donc tirés par cette personne qui est interdite de chéquier, mais à concurrence de 5000 دينار على كل شيك. كل شيك دونك تخلصوا في حدود 5 ملايين. مثلا خرج شيك قيمته 8 ملايين تخلص 5 برك 3 الاخرين تحط فيهم سيرتيفيكا دو نون بيمون شهاده في عدم الخلاص في 3000 دينار وتحلوا الديكوفير ب 5 ملايين. مش تعطيهم له غراتويتمون بيان ايفيدامون مي تعطيه ان كريدي وليو داخل في الروج ب5 ملايين كيما جبدنا قبيله كلمه الروج يولي دونك عنده ان دي بي نتاع 5000 دينار. Donc la banque elle est obligée de payer tous les chèques émis par ses clients qui sont des clients interdits de chéquier et qui leur a fourni des formules de chèques bien qu'ils sont interdits de chéquier que ce soit par négligence كما قلت لكم ولا par complaisance. هذه الوضعية الثانية اللي البنك تكون obligée باش تخلص مهما كانت وضعية الكونت. واضحة؟ تسمعوا فيها؟ Oui, monsieur. On dirait que c'est la même personne qui répond toujours. Mademoiselle قاعدة تجاوب ديما والآخرين ما عرفتش est-ce qu'ils sont toujours là ولا. باهي. Vous avez là une formule de chèque, un spécimen de formule de chèque على الBNA, la Banque nationale agricole. وفيه باش نشوفوا donc quelles sont les mentions qui doivent être qui sont obligatoires ou qui sont à remplir au niveau donc d'une formule de chèque. Tout d'abord, le montant du chèque, في الآن لهنا من فوق بكل, c'est le montant du chèque inscrit en dinars tunisiens. Donc, هذه قيمة الشيك en chiffres. En bas, le montant du chèque en lettres. في الكازة الثانية نعاودوا نفس المونtant en lettres. Et en cas de différence bin ce qui est inscrit en lettres et ce qui est inscrit en chiffres, c'est le montant en lettres qui l'emporte. On applique donc le montant qui est inscrit en toutes lettres. Troisièmement, l'identité du bénéficiaire. Oui, donc, fait 3. L'identité du bénéficiaire. On a 3 possibilités. Soit il y a un chèque stipulé payable à une personne en particulier, à une personne dénommée.
ولا بيرسون هذه تنجم تكون سواء اون بيرسون فيزيك سواء اون بيرسون مورال. لو كان اون بيرسون فيزيك الاسم واللقب نتاع الشخص، ولو كان اون بيرسون مورال سيتادير اون سوسيتي نحطوا لابيلاسيون دو لا سوسيتي، لا دينوميناسيون سكون ابل لا دينوميناسيون سوسيال. شركة سوسيتي اكس اس ار ال نحطوها هذه السيتواسيون الاولى ولا ليبوتيز الاولى. ينجم يكون الشيك à ordre, à l'ordre du porteur, pardon, à l'ordre du porteur. الشيك لحامله، ونكتبوا au porteur، نكتبوها كلمة au porteur. يعني مهما كان الشخص اللي هو il est en possession du chèque، راهو هذاك هو le bénéficiaire. تولي قيمة الشيك هذيك كايني فلوس، كايني اسباس، نجموا دونك نتعاملوا به ونعطيوه الشيك هذاك في بلاصة الفلوس، خاطر أي شخص ينجم يخلص منه، يولي دونك لحامله au porteur. au porteur وقت اللي نخليو الكاز هذيك فارغة كاريمون ما نحطوا فيها حتى شيء، يولي كيف كيف au porteur، يولي كأنه اسباس، كأنه المونطون هذاك اون اسباس. ونجم انا في عوض نعطي لشخص فلوس اسباس نولي نعطيه الشيك هذاك الاخر كيف كيف الشيك هذاك في عوض يمشي هو يخلص منه يعطيه لشخص اخر. دونك هذا la troisième hypothèse. D'accord? Donc, l'identité du bénéficiaire du chèque, le chèque peut être stipulé payable soit à une personne dénommée, personne physique ou personne morale, soit au porteur, le chèque émis avec la mention au porteur, normalement entre guillemets, bref, attends, ça là en bas. Sinon, je vais perdre le... Soit au porteur, chèque émis avec la mention du nom du bénéficiaire, elle implique que quiconque peut l'encaisser. Qu'est-ce que j'ai fait? Voilà. Au porteur, au lieu du nom d'un bénéficiaire, implique que quiconque peut l'encaisser dès lors qu'il le détient. Le chèque sans indication du bénéficiaire vaut comme chèque au porteur. Donc, on ne mentionne rien, il y a un chèque au porteur. Le lieu du paiement. Le lieu du paiement, on le trouve là, في الكاس هذيك agence succursale de Tunis, rue Hedi Nuira, etc. téléphone. هذاك l'adresse نتاع l'agence. وقتها donc je peux m'adresser à cette adresse pour me faire payer في l'agence هذيك. كيما نجم حاجة أخرى نصب الشيك متاعي في الكونت، نمشي للكونت متاع البنك متاعي، مثلا الكونت متاعي بيات والشيك هذا بي أنا، في عوض نمشي للاجونس تاع البي أنا نمشي للاجونس متاعي بيات ونصب الشيك. يعني يصير بالبروسيدور يسميوها لا تيلي كومبونساسيون انتر بانكير. بعضهم يوليو يعملوا دي فيرمون ريسيبروك نتاع الشيكات اللي موجودين اللي كل بنكه شادتها على البنكه الاخرى. داكور، تولي دونك البي ان ا تعمل فيرمون للبيات بالمونطون نتاع الشيك هذا من غير من انا نمشي ونجبد الفلوس اسباس ومن بعد ننزل نصبهم في الكونت نتاعي. تولي اوتوماتيكمون فما شركه هي اللي تعمل في التيلي كومبونساسيون هذه نتاع لي شيك ليشيل انتر بانكير، وهي دونك النيميريز لي فورمول دو شيك وتصير دونك تعمل لك يعني الكونفرونتاسيون بين الشيكات نتاع كل بنكه تلم الشيكات اللي هي عندها على بنكه اخرى انسي دو سويت، ويبعثوا دونك هكا الشيكات هذوكم وتصير لا كومبونساسيون في ان ديلي نتاع 24 اور بارفوا 48 اور، ساعات كيبدا فما جور فيري توصل حتى 3 ايام باش يصير لك هكا الفيرمون.
Donc tu déposes الشيك نتاعك في الكونت وتصير دونك كومبونساسيون هذه بين لي بانك اترافير ان فيرمون يصير من كونت لكونت. اما عندك لا بوسيبيليتي اوسي باش تمشي وتجبد الفلوس نتاعك ديريكتومون من الادريس نتاع لاجونس. وقتاش tu ne peux pas effectuer يعني une opération نتاع paiement نتاع encaissement directement من لاجونس؟ وقت اللي يكون الشيك باري، الشيك فيه 2 بار. تبعوا فيها؟ Est-ce que vous suivez؟ وي مسيو. وي باهي تو باش نحكيو على الشيك باري. تسمعوا بيه الشيك باري؟ مش نورمال يمشي الكونت معين معناتها ما تنجمش لازم يتصرف في صحيح بلاصة معينة. صحيح هذيك هي ليفي لو بلوز امبورطون، انك وقت اللي tu barres le chèque تحط له دونك 2 traits في اللونغل غوش سوبيريور من فوق، تحط له 2 traits. وقتها دونك تولي tu obliges le bénéficiaire انه يصب الشيك نتاعو في ان كونت كورون. دونك وقت اللي واحد ياخذ ان شيك باري راهو مطالب باش انه يكون عنده ان كونت كورون باش ينجم ياخذ في الشيك هذاك، لازم يحل حساب جاري. ما ينجمش انسان يخلص في شيك باري alors qu'il n'a pas de compte courant. D'accord? Donc le chèque barré, il a pour effet d'obliger le bénéficiaire de déposer le chèque sur le compte courant نتاعو et il lui interdit donc d'effectuer le paiement et l'encaissement du chèque directement de la banque du tireur. Donc ساعات ما نجموش donc نعملوا l'encaissement du chèque من l'adresse هذه le lieu du paiement. وقتاش؟ وقت اللي يكون الشيك باري. Puisqu'on y est, البارمون هذا c'est ça l'objectif نتاعو. اما عنده un autre objectif اللي هو ماهوش توا actuellement يعني ما عندوش أهمية كبيرة، أنه الشيك باري يولي نون اندوسابل. أما اللي فيه هذايا توا يعني ماهوش كما قلت لكم ما عندوش قيمة. علاش؟ خاطر ديجا لي فورمول دو شيك اللي تعطي فيهم البنوك التونسية للي كليون تاعها يخرجوا بالمونسيون نتاع شيك نون اندوسابل. شفتوها في الدو payer contre ce chèque non endossable. Est-ce que تشوفوا فيها؟ la mention في الدو في chèque وين نحطوا on payer contre ce chèque non endossable. تشوفوا فيها؟ وي مسيو سي بون. باهي ريتو هذيك non endossable شو معناتها؟ معناتها tu n'as pas la possibilité d'endosser le chèque. شو معناتها endosser le chèque؟ معناتها تبيع الفالور نتاع الشيك نتاعك. L'endossement, c'est la technique par laquelle le bénéficiaire d'un chèque cède les droits نتاعو على الشيك هذاك لune tierce personne. ايش يعمل؟ endossement بالعربية يسميوه التظهير. endosser فيها كلمة le dos c'est le dos du chèque. tu signes في قفا الشيك، تعمل سيناتور نتاعك في قفا الشيك وتكتب bon pour endossement au profit de فلان فلاني وتصحح. كي تعمل الحاجة هذه وتعطي شيك لشخص آخر تولي جميع الحقوق اللي عندك أنت en tant que bénéficiaire تنتقل للشخص اللي عملت له endossement. تولي هاك الفالور هذيك تتباع، هاك الشيك هذاك يتباع من شخص لشخص. celui qui a obtenu l'endossement البينيفيسيار نتاع l'endossement هذاك ينجم يهز الشيك هذاك ويخلص فيه من البنك كيما ينجم كيف هو بيدو يعمل له endossement ويولي دونك هاك الشيك هذاك une valeur qui est transmissible par endossement. بقى l'endossement هذا c'est vrai qu'il est prévu par la loi. أما lorsque يتعاملوا بهم التجار اللي هما كما قلت لكم على باز الشيك والكمبيالة هذوما c'est des instruments à usage professionnel. يستعملوهم essentiellement et à la base historiquement كانوا يستعملوهم uniquement les professionnels. Et les professionnels sont des gens avertis
ما يعطي ورقة كان ما يعرفها، يعرف شنو هي قيمتها، ويعرف اللي هي الريسك تيتر ترانسميز من بلاصة لبلاصة اتسيتيرا، من شخص لشخص، ويعرف شنو معناتها اندوسمون اتسيتيرا، ويعرف الريسك، ويعرف سورتو ان الفالور نتاع الشيك هذاك تقعد 3 سنين و8 ايام. انه انسان عطيتو شيك اسو جو ان 2021 ينجم يقعد حتى 2024 ويمشي للبنك باش يخلص في الشيك اون 2024، يقعد الشيك نتاعو فالابل بوندون 3 سنين. اونتر تون فك 3 سنين هذوكم ينجم الكونت نتاعك يكون ما عادش فيه فلوس، تنجم تكون ميم سكرتو، تنجم تكون فيه مشاكل نتاع les chèques, ça y est, il a été encaissé, tu n'as plus de problème par rapport à ce chèque. وهو الشيك هذاك يقعد مرقدو الشخص هذاك ويتذكروا بعد عامين 3 سنين. ولا لو كان جا لوندوسمون هذايا يفونكسيون، هاك الشيك هذاك يلي اوندوسي يتباع من شخص لشخص ويحوس، فهمتي، يسيركول في المارشي مدة تعوام لين توصل قريب الاجال نتاع الفاليديتي نتاعو، يولي اخر شخص حصل على اللوندوسمون يمشي يجري باش يخلص فيه قبل ما توفى الفاليديتي نتاعو. Et donc, ça a créé pas mal de problèmes. نتاع الشيكات بدون رصيد، نتاع ناس خرج شيك le jour J plus 2 années ولا 3 années يلقى شيك تصبلو alors que الكونت نتاعو تسكر ولا ما فيهش فلوس وما عادش ينجم يخلصوا وتصير برشا مشاكل. ولات البنك سنترال دونك elle a obligé les banques أن تعطي للي كليون نتاعها des formules de chèque avec la mention non endossable باش تنحى هذه الانترديكسيون تاع الاندوسمون. خديت شيك يا تخلص فيه انت يا ما تنجمش دونك تبيع هاك الفورمول هذيك ولا تبيع الفالور هذيك الشيك هذاك تبيعه لشخص اخر، وكيك نقلصوا من الاجال نتاع لونكيسمون. يولي دونك عنده شيك عند شخص بركه، ما يقعدش يحوس عند برشا اشخاص. داكوغ. دونك لي في قبل نتاع البارمون انه يخلي الشيك نون اندوسابل، لو كان نحطوا له البارمون هذوكم لي دو تري هذوك يولي الشيك نون اندوسابل. اما هذه دونك ديجا هكا في اللي فورمول ديجا ولاو يحطوها. Tu ne peux encaisser le chèque que moyennant son dépôt في un compte courant، تولي تصبو في كونت، سينو راك ما تنجمش تخلص بيه ديريكتومون من لاجونس نتاع التيرور. فما دو تيب دو بارمون، فما ان تيب اللي هو في 99.99% يتعمل، وفما يعني ان تيب دو بارمون qui a été prévu par la loi mais très rarement نلقاوه. دونك لو بارمون اللي نحكيو عليه واللي هو usuel وموجود ديما سي لو بارمون جينيرال، وقت نلقاو دو تري وبين لي دو تري ما فما حتى مونسيون. وفما لو بارمون سبيسيال وقت اللي بين لي دو تري جنديك لو نون دون بانك، مثلا هذا ان شيك بي ان ونجي بين لي دو تري ونحط بيات مثلا. وقتها non seulement je suis obligé de déposer le chèque في un compte courant، mais يلزم يكون الكونت كورون هذاك محلول عند البيات. داكور. ما نعرفش pour quel intérêt on peut يعني exiger ça, mais c'est possible juridiquement. Je peux faire un barème spécial. وقت بين les deux traits j'indique le nom d'une banque en particulier, BIAT, UBCI, Tigeri, quel que soit. D'accord. Et donc نولي obligé باش اني يكون عندي كونت فك البنك هذيك اللي هي انديكي بين لي دو تري باش نجم نخلص فك الشيك هذاك. Ça s'appelle le barement spécial. Et نكملوا les vite fait هنا في cinquièmement donc c'est l'identité du tireur. Le tireur donc il est indiqué, il est identifié par son nom et son prénom, donc nos personnes physiques, voilà, par sa dénomination sociale, donc une société. مع هذا عندها elle est identifiée par ce qu'on appelle le relevé d'identité bancaire. RIB هذايا c'est un code de 20 chiffres, RIB, hein, relevé d'identité bancaire, il est composé de 20 chiffres. Vous voyez que donc à l'échelle internationale, partout dans le monde, les clients de banque sont indiqués et sont identifiés par le relevé d'identification ou d'identité bancaire, il y a un code de 20 chiffres. Et là, c'est le lieu et la date du paiement.
Le lieu, c'est le lieu où le chèque a été tiré, Tunis, Ariane, Sfax, Sousa, etc. Et puis là, la date du paiement. Et faites attention, le كان نعمل هنا un chèque antidaté. Le chèque antidaté هو الشيك اللي نحط فيه une date ultérieure, une date future. نجي نتعامل مثلا مع شخص باش نعطيه شيك، نطلب منه انه ما يصبش الشيك immédiatement. نقول له راه باش نحط لك une date، والدات هذه تصب فيها الشيك. في القانون ينجم ما يستناش الدات هذيك، وينجم يصب الشيك نتاعو immédiatement، يعني dès qu'il va donc يعني détenir هاك الشيك. d'accord. donc la date هذه ما عندهاش انسيدونس على la date d'encaissement. كي تبدا فما اون دات فيتور ما عندهاش دونك حتى ايفي، ونجم انا نمشي للبنكه اون طونك بينيفيسيير وجونكيس لو شيك حتى قبل الدات اللي هي انديكي اون طونك دات. علاش؟ خاطر لو شيك سي ان موين دو بايمون او كونتون اي فو ايميديا، كيف وكيف الفلوس. كاني دخلت يدي المكتوب وجبت فلوس وخلصت، كيف الشيك يفونكسيون هكاك. ما ينجمش يلعب دور الكمبياله هذيك تنجم تعمل فيها échéance future. Un chèque, c'est un moyen de paiement au comptant et à vue, immédiat. Donc, لو كان أنا نعمل une date future هذيك ما عندها حتى incidence. تو برشا ناس يطلب شكون appelle chèque de garantie. يقول لك ما عندكش فلوس وتحب نعطيك ان كريدي، هات تعطيني شيك وحط لي فيه une date future, une date ultérieure. وين أنا يعني جو مونجاج اني ما نصبش هيك هذا كان في الدات هذه. هذاك سان انجاجمون ماهوش قانوني، وينجم هو ما يحترمش الانجاجمون هذاك ويجي يصبه، والبنكه مطالبه باش تخلصوا لو كان فما فلوس. لو كان ما فماش فلوس وقتها يولي ان شيك سون بروفيزيون، وتولي مشاكل نتاع تسويه. لو كان ما تساويش تنجم تتعرض للعقوبات الجزائيه. داكور. دونك antidater un chèque يعني ne va pas empêcher le bénéficiaire d'encaisser le chèque immédiatement. في الكاز السابع la signature du tireur. الشخص اللي عمل الشيك هذاك لو tireur il doit signer لهنا، والسيناتور لازم تكون conforme à un modèle de signature que le client dépose lors de l'ouverture du compte. كي تحل الحساب الجاري نتاعك تعمل ديبو دو سيناتور في الاجونس، والموديل نتاع السيناتور نتاعك يسكانيوه ويحطوه على ذمه لي زاجون نتاع الجيشي. شاك فوا وين يدخل لهم شيك بور فيريفي السيناتور اللي موجود على الشيك، ويجبد دونك الموديل نتاع السيناتور اللي انت تو لا ديبوزي ويقارنوا. لو كان يلقى اختلاف كبير بين لي سيناتور يولي يرفض خلاص الشيك هذاك. Et donc, normalement, on doit signer de la même façon qu'on a donc, c'est par la même signature qu'on a déposé chez la banque. وقت اللي شخص de mauvaise foi يعني عن سوء نية يبدل السيناتور نتاعو باش يحرم البينيفيسير نتاعو انه يخلص في الشيك. نعطي شيك لشخص وانا ما عنديش فلوس في الكونت ولا هكاك باربيك نحبه ما يخلصش في الشيك هذاك، اش نعمل؟ je signe d'une façon différente من السيناتور اللي que j'ai déposé في البنكة. وقت اللي باش يهز الشيك للبنكة يقولوا له سي با لا ميم سيناتور دونك ما نخلصش. وقت اللي يفيقوا اللي هي لوبيراسيون هذه اتعملت يعني دو موفيز فوا، يولي يتعاقب التيرور بعقوبة بالسجن توصل حتى العام سجن، بخلاف العقوبة الأخرى لو كان ما عندوش فلوس في الكونت تاع عقوبة الشيك سون بروفيزيون اللي توصل 5 ans d'emprisonnement. أما juste parce que rien que parce que il a modifié sa signature يعني intentionnellement pour empêcher le bénéficiaire d'encaisser le chèque، هذيك يعاقب عليها القانون بعام سجن. البوسيبيليتي الأخرى أني الشيك نتاعي لا été volé، تسرق الشيك ويزون ايميتي ما سيناتور، اما ليميتاسيون تاع السيناتور ما كانتش بارفيت
donc celui qui l'a volé ou qui l'a falsifié, c'est la même signature. هذيك يتعاقب عليها celui qui a falsifié la signature حتى 10 سنين سجن، توصل العقوبة ل10 سنين سجن في يعني تزوير امضاء متاع شيك. D'accord. Donc, dire par rapport à la signature. On a donc les explications pour le chèque certifié. نقول اللي احنا déjà وصلنا للشيك certifié في الكور. مازلتوا معايا؟ وي بس باهي. يظهر لي كملنا الوقت. تستنوني juste un instant باش نتيليشارجي la liste des présents s'il vous plaît. بالPC أسهل donc allez, je sais pas comment je gérer, ajouter des contacts, option de réunion. Normalement هوني. Alors, مش مشكلة. Alors, merci pour l'attention. Quand femme a des questions que vous voulez poser, n'hésitez pas. Et à la prochaine. Shaya Taiba et Beslama.